آپ ڪا اپنا پسنديده فائيو ٽائيم ويب چينل. جي ناظرين اسين ساجد علي ساجد صاحب کان پڇنداسين ته انهن سنڌ ۾ يا سنڌ کان ٻاهر پنهنجي پرفارمس ڪٿي ڪٿي ڪئي آهي ۽ پنهنجي فن جو مظاهرو ڪٿي ڪٿي ڏيکاريو آهي. ڀاء آئون پهريون عرض ڪيو ته راڳي ايڏو وڏو ڪونه آهيان باقي محبت ڪندڙ وارا ماڻهو جٿي جٿي آهن مون کي هر ملڪ مان ميسيج ايندا آهن. ملائيشيا، جپان، الائي ڪٿان ڪٿان ايندا آهن، انڊيا وارن سان رابطو هيو، دبئي ٻه ڀيرا ويو آهيان، مديني پاڪ ويو آهيان، پر مديني پاڪ جي لاء منهنجو اهو اٽل هوندو آهي ته سواء نعت جي ٻيو گيت آئون ڳائيندس ئي نه، نه ڪو اهو ذهن ۾ ئي رکن، باقي انشاء الله تعاليٰ جنهن جنهن ملڪ ۾ گهرائيندا ٻڌندا آهن، رابطا هوندا آهن ته آئون بلڪل اکين سان ويندس ۽ انهن جي خدمت ڪندس. آئون راڳي ايڏو وڏو ڪونه آهيان، پيغام سٺو ڏيندو آهيان. اوهان نعت جي ڳالهه ڪئي ته اسين چاهينداسين ته اسان جي ناظرين کي هڪڙو ٿل ٻڌائيندا ته مهرباني ٿيندي. پٿرو تم تو هو پٿر مگر آقا ميري پٿرو تم تو هو پٿر مگر آقا ميري تم سي گر چاهي تو ڪلمه ڀي پڙها ليتي هين هم در آقا پي سر اپنا جھڪا ليتي هين سچ بتانا ري دنيا تيرا ڪيا ليتي هين هم در آقا پي سر اپنا جھڪا ليتي هين. جزاڪ الله ماشاء الله جي ناظرين اسين ساجد علي ساجد صاحب کان پڇنداسين ته هينئر اسان کي ڪنهن جو ڪلام ٻڌائين پيا. سائين منهنجي مهر ربائي سڃاڻپ آهي حالي رٺل محبوب کي ڏسون ڪيئن ٿو پرچائي مهر ربائي سان. وڌ ۾ وڌ دلبر او وڌ ۾ وڌ دلبر کڻي در کان جهليندو پر مون سان سنگتي ساڻ هوندا انهن کي ته مڃيندو صفا اهڙو سپرين ڪسو ڪيئن ٿيندو ادا بلڪل بخشيندو مون کي خطائون سڀ مهر چوي او توسان ڳالهائڻ اينداسين توکي پرچائڻ اينداسين. پوء جي عزت ڪيئي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ. پرچڻ تائين پنڌ پيا هلندا. ۽ تو تي ماڻهو کلندا، خواري نه کنيئي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ، هو توسان ڳالهائڻ اينداسين، توکي پرچائڻ اينداسين. پوء جي عزت ڪيئي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ، جي موٽائي ڇڏي ته به ٺيڪ آ. آپ ڪا اپنا پسنديده فائيو ٽائيم ويب چينل.